کراچی ءَ بچار، کراچی ٹیٹی ملکی۔ اے وڑی ملک کراچی تو کستے جاگہ نیستی۔ قسم خدائے۔ ظہور بلوچ، کراچی چونی ہے اور ایتا؟ آ، اڑے زیارت کلگ، آ، اڑے نہنگ۔ تو منی کرا ما ہمدا چتا نہنگے بنائیتا۔ بھئی زبردست ہوریں، سوبگیں زکیں ہوریں۔ اے جگہ چے کنگا؟ زبردست۔ اے وڑیں آپ کجا کراچی ءَ، اے صافیں آپ۔ کیا؟ مصروف ہے یہ زندگی۔ او۔ ظہور احمد، برے حالاں بدے، چی حال ہے تئی؟ آؤ ہاں۔ اے جاگہ نام ہوتا کشمیر، تو چے گوشے؟ ہاں، کشمیر ءَ چہ انگا دیماتریں۔ دیماتریں نا؟ ہاں، اے جا۔ سکی بلائیں ملکی۔ ہاں۔ کراچی شہر۔ شہر ہیں، ہاں؟ سکی بلائیں واری کم دیمتر بدارتی کراچی۔ مگو تو نظر آباد مردمے۔ ہاں، کراچی مردم۔ تو چو چڈی بوتگے۔ تی شلوار کیا بو؟ ابو، اے چیا؟ اے گرانیں بوچ کجا چے؟ اے دا کراچی ءَ پدا چوشیں صافیں آپ کجیں؟ ما استیں بلوچ، ما گپتا آسمانی آپ، زبردست آپ۔ کہ بہائے نا آپ کو، ارے گرانا۔ آپ گپتا وتی واسطے ایر کتا۔ آئی گپتا بھئی آپ، کجام شوقیں آپ۔ تا زمزمے گا، زمزمے، زمزمے۔ زمزم خیر بلائیں چیزے، بلے سک زبردستیں۔ دا کراچی ءَ چوشیں آپ کجا رسی؟ آؤ، بلوچ ءَ کنے گوں، بلوچ ہر جاگہ روتی بلوچیت ءَ پیش داری۔ آؤ، مذاق کنا، آپ لیٹرے 30 کلداری۔ مجبوری ہے بھائی، بغیر قانونی آپ جند نہیں۔